لطيف پهريون فيمنسٽ شاعر هيو. دنيا جو پهريون ماڻهو هو، جنهن سڄي دنيا کي عورتن جي عزت بابت پهريون فڪر ۽ فهم ڏنو. ان ڪري اسان سڄي دنيا ۾ پنهنجي فخر سان اها شيء چئي سگهون ٿا ته عورتن جي عزت، نياڻين جي عزت دنيا کي ڪرڻ اسان جي سنڌ سيکاري آ، اسان جي لطيف سيکاري آ، اسان جي سنڌ جي ڌرتي سيکاري آ. لطيف هڪڙي اهڙي همٿ واري عورت جو ڪردار جي حساب سان چئي ٿو ته ٻڏندي ٻوڙن ٻڏندي ٻوڙن ڪي هاتڪ هٿ وجهن. پسو لڄ لطيف چئي ڪيڏي کي ڪکن، توڙي ڪنڌي ڪن.